صلی علی محمد یا رب صلی علی کریمنا صلی علی. الحمدللہ دسو جنگل میں منگل سبحان اللہ اللہ جے نور جی بارش وسی رہی ہے اللہ جے رحمت جو نزول نبی پاک علیہ السلام جی آمد مبارک یہ کیڑی برکت واری شادی یا برکت وارو کاج کا شاعر عجیب و غریب نبی پاک علیہ السلام جے آمد مبارک جو ترانو پڑیو سبحان اجازت اللہ ہے سبحان اللہ میرے درود پڑھ دو مان حبیب نا اج سہنے نبی آونے ساری محفل کو رنگ لاونے اج سہنے نبی آونے ساری محفل کو رنگ لاونے اج سہنے نبی آونے ساری محفل کو رنگ لاونے حبیب کریم علیہ السلام جا امتی ہی تیاریوں دسی ہی بینر جھنڈا دسی جلوس شان وارا دسی مانو پچھندا ہوندا افضل شاہ چھا ہے اج سہنے نبی آونے ساری محفل کو رنگ لاونے اج سہنے نبی آونے ساری محفل کو رنگ لاونے آیا سہنا نبی شان والا جیندے مونڈھے تے کمبل ہے کالا جیندے مونڈھے تے کمبل ہے کالا ساڈیاں خوشیاں دا اج سامنے ساری محفل کو رنگ لاونے اج سہنے نبی آونے ساری محفل کو رنگ لاونے نبی آونے ساری محفل کو رنگ لاونے پورا عرشاں تو آون پیا سحر مدنی دے گاون پیا پورا عرشاں تو آون پیا سحر مدنی دے گاون پیا چھاپیو چمن اڑا بچڑا نہ کہن جاونے ساری محفل کو رنگ لاونے اڑا بچڑا نہ کہن جاونے ساری محفل کو رنگ لاونے اڑا بچڑا نہ کہن جاونے ساری محفل کو رنگ لاونے اج سہنے نبی آونے ساری محفل کو رنگ لاونے روندا قاسم پیا اپنی جفا تے دیداں لا بیٹھا تیری وفا تے روندا قاسم پیا اپنی جفا تے دیداں لا بیٹھا تیری وفا تے اینا کو جھیاں نو گل لاونے ساری محفل کو رنگ لاونے ساری کو جھیاں نو گل لاونے ساری محفل کو رنگ لاونے اج سہنے نبی آونے
ساری محفل اورنگ لاوڑے اج سہنے نبی آوڑے ساری محفل اورنگ لاوڑے مجھے دلبر نبی پاک علیہ السلام جا امتی ہی تجھے مجھے دلبر نبی پاک علیہ السلام جو کاجا مصطفیٰ علیہ السلام جی آمد مبارک نبی پاک علیہ السلام جو میلاد میلاد کرن افضل عبادت اہل محبت وارن جلا این فرضا نبی پاک علیہ السلام جی خوشی کرن ایمان جی غنیمت ایمان جو ثبوت یعنی اللہ تعالی جے عطا میں راضیا مجھے حبیب کریم علیہ السلام جا امتی کہیں بھی خیر خیرات میں ہونا کروڑ روپیہ خرچ کرے میلاد میں پنج روپیہ خرچ کرے لیکن پنج روپیہ کروڑ کھا کئی مرتبہ بلند ہے سبحان اللہ دوستو حبیب کریم علیہ السلام جا امتی میلاد بدھن میلاد کھائیں میلاد گائیں میلاد لا خوش تھن اللہ اکبر یا افضل عبادت یا افضل عبادت اللہ تعالی انن بندن تے راضی تھی دوا جکے مصطفیٰ جے آمد میں خوش ہوندا ہیں اساں تواں جی متھا کیڑی کرم نوازی آ اللہ تعالی جی مہربانی آ جو اساں جے اندر میں مصطفیٰ جے بچن جو ادب ائی محبت عطا کیا نبی پاک علیہ السلام جا بچہ ہیں مصطفیٰ علیہ السلام جے حبیب کریم علیہ السلام جے بچن پانجے نانے جو کاج بلھایو آ الحمدللہ یا کیڑی غنیمت ائی سعادت آ مجھے حبیب محبوب علیہ السلام جا غلام یا شادی یا محبوب جی خوشی یا ایتری تے غنیمت آ جو اللہ تعالی سب جو غلطیوں گناہ سب معاف کرے چھڑی سبحان اللہ یہ کہ چاور ہیں نہ چاور میلاد جا چاور بھی قیامت میں اساں جی شفاعت کردا سبحان اللہ میلاد جا چاور بھی چھو جو ہی کارگو ان تھوڑو ہدایت سمجھو یہ ملک پنجو کونے یہ ملک پنجو کونے پان اجنبی آئیو پان اجنبی آئیو پان ائرپورٹ میں بیٹھا ہے یہ ملک پنجلا ائرپورٹ چاہے ادا ائرپورٹ ہی بیو ائرپورٹ جی پان کے موکلو ہوا نا تو ہی بیو ائرپورٹ عالم اروا خان پیرو ائرپورٹ اما جو پیٹ ہو بیو ائرپورٹ ہی جہانا تیو ائرپورٹ قبرا تیو ائرپورٹ محشر جو میدانا پو کیڑا تو ونے اللہ جانے کون بشر ہے گھر ہمیشہ جو پو ملند سمجھدا نا گھر پو ملند اس تائی میں چاروں مسافر ایڑو سخت ائرپورٹ ہو اما جو پیٹ ویزا جلا ویزا کھنی آیو نو مہینہ یا دہ مہینہ ویزا کھنی آیو حکم ملو ہلو ون کچھ کھانن نہ دنوں اگھاڑو کرے کڈیوں ہتھے خالی کا شے کونے کا بھی شے کھان نہ دنوں نہ کپڑا پائن جلا نہ کا شے کھائن جلا نہ کو ہند نہ کو بسترو نہ کی پیالو نہ کی وٹو نہ کی مسلو کا بھی شے کھان نہ دنوں سخت ائرپورٹ مجاز سخت قانون سخت وری ہن ائرپورٹ میں آیو اتے مال ٹھائیں ہتا آیو ہتا آیو ہتا آیو امبار مال تھیو ویزا پوری تھی وے اوچتو گفلت میں حکم ملو تے ہانے تجھی فلائٹ تیار حل اگتے ہن منجا سائیں کاڈے ونجا ہی انیا پٹن جی شادی نہ کیا نیانی رہیو پیون زمین ورتیا ہوا انیا کھاتو نہ کرایو بنگلو ٹھے پیو انیا وہ پورو نہ کیو
अन्या पियो सौदो लगो पियो आ एतरी त मोहलत मिले हुकुम मिलियो हल भला कुछ खान जो मुझो आ कुछ खान जो बाबा तुझो छा है तू सोच त आंदो छा है सुभान अल्लाह जको आंदो तई सो खणी वने हाने जे मला इया खबर पई आयो त उघाड़ो होयस आयो त उघाड़ो होयस मुजी वाके काशे कोने हाने छा खणा खण दींदाई कोन को आवाज आयो मुस्तफा जो गुलाम मुस्तफा जे करे हक त इहा उघाड़ो वन आयो जिया ही इए वन लेकिन मुस्तफा जे करे बच्चा दरू ओढे वन जो महबूब तुझो वारसा इन जे करे रब तो फरमाए मुखे महबूब जे करे अवां जो हया तो अचे ता मुस्तफा जा गुलाम आयो इन जे करे बस रियायत काने लेकिन इन जे करे तवां ते इया रियायत है ब चादरू खणी अगते रवाना थे सुभान अल्लाह सब कुछ इया शे इते ही पई हुंदी हाणे जिन मेरा हर शे वही हली जवान अकेलो पे वने तो अल्लाह ताला जी जात पाक या बाना जेके बहर मुल्क वन था ना उनन जो उनन के इन निजाम जी खबर आ पान बहरणी जा मानू आयो पान के इन जी गाल जी घट खबर हुंदी आ लेकिन जेके मानू बहरे मुल्क सफर था कन उनन के इन गाल जी खबर आ मानू वने तो फर्ज कयो अमेरिका या हिंदुस्तान या सऊदी अरब या दुबई बाबा 25 किलो खां वधीक तो के माल खाणो कोने 25 किलो खां बाद में माल खाणो कोने हाणे उने मुल्क में वींदो हाणे छा करे 25 किलो खां वधीक इजाज़त काने का कानून सख्ता मिजाज सख्ता हाणे छा करणो आ उते जके तोहफा मिला उते हदिया मिला उते दावतन में जके दोस्तन कुछ दिनो कुछ खरीदारी करनी हुई पुटन जे ला औलाद ला घरवारी ला माल वरतो माल डहमण थी वियो माल डहमण थी वियो 25 किलो का मथे खणो कोने हाणे छा कयूं फिटी कर का सियाणे समझायो रस अलीगौर साहब गाल ई आए त हाणे हिक त तू पीरियां इहो कम न करियां पीरियां यो कम न करी आ जद तो के खबर हुई मां अजनबी आया मुसाफिर आया त जितरी इजाजत हुई तू ओही माल रखी आ हाने तो 10 मा 10 मण माल वटी छड्यो हाने यो तो के छड़णो पोंदो यार किए छड्या इतरो मु खर्च कयो आ मेहनत कई आ सलाह मिलंदी त तू कारगो करे मोकल छा कर कारगो करे कंपनी वारन सा गला कारगो करे मोकल तू इतई हुंदे तू जो माल अगई पोची विंदो सुभान अल्लाह तू इते हुंदे तू जो माल अग में तुझे घर पोची विंदो सही सलामत न को जाया थिंदो न की छा जिए पेक करे मोकली दे जिए बद्दी मोकली दे उनई पोशाक में उनई रूप में वा अची हड़ तो खेची मिलंदी बेग अची मिलंदी तो दोस्तों ही जहान एयरपोर्ट आ असल मुल्क पांजो अगते आ ही जकी कुछ कमाइंदो जकी कुछ ठाइंदो मुजा महबूब जा उम्मती यो तो के खान कोन दींदा अगर जे तो के जरूरत आ त कारगो करे मोकल सुभान अल्लाह छा कर कारगो करे मोकल कंपनियों बुद्ध वडे में वडी कंपनी मिलाद ए मुस्तफा है सुभान अल्लाह वडे में वडी कंपनी मिलाद ए मुस्तफा है मुस्तफा अलै सलाम जे खुशी में खर्च कर तू इते ही बैठो होंदे तू जो माल उते पहुंचियो सुभान अल्लाह सुभान अल्लाह सही सलामत मिलंदी जाया कोन थींदी समझदा न अन्या वधी का मिलंदी दह दुनिया 70 दह दुनिया 70 आखिरत आखिरत सुभान अल्लाह उते माल वधी विंदो
یو کارگو کرے موکل حضرت امام حسین عالی مقام جے نیاز جی کمپنیا حسین جے نام تے خرچ کر نبی پاک جے بچن جے لا لٹا یو کارگو تھی اتے تو جپ مال پہنچی ویندو حضرت غوث ثقلین سیدنا مرشدنا حضرت محی الدین عبد القادر جیلانی حسنی حسینی قدس سرہ نورانی سبحان اللہ ان کے یاری میں خرچ کر یہ کارگو تھی ویندو توں اتے بیٹھو ہوندے توں جو مال اتے پوچی ویندو یہ مضبوط کو پنیو ہیں ان کھا علاوہ سٹھے عقیدے جا نظرے جا مدرسہ دین میں خرچ کر مسجد میں خرچ کر اللہ جے مسکینن غریبن یتیمن جی سار سنبھال لے یتیمن جی بھی کو پنیا غریبن جی بھی کو پنیا پاڑے جے غریبن جی بھی کو پنیا اللہ جو نام لکھی چھڑ مجھے محبوب جا امتی تو عمل اللہ جے خاطر کر تو جو مال اتے تو خیم ملی بھی جو پوچی بھی سبحان اللہ تحیر نبی پاک علیہ السلام جو کاج حضور علیہ السلام جے میلاد میں جکی کچھ خرچ کبو آنا تا یہ کارگو تھی اتے ملی بھی دوا مجھے حبیب علیہ السلام جا امتی یا نبی پاک جے آمد مبارک حضور جو کاج اگر جکیب کندو آ تا غریبی بھی حلی بھی دیا پریشانی بھی حلی بھی دیا پریشانی بھی حلی بھی دیا کو مانو جن جی مسکینی تنگ حالا جو کو چوے تو مجھو حال ستھو تھے وہ نبی پاک جو کاج کرے سبحان اللہ قیدیا چھٹے نہ تو قیدیا چھٹے نہ تو ٹھیک ہے نا وہ میں دے ہی کونے یہ مانو وکیلن تے بھی خرچ تو کرے وکیلن جے پٹھیاں بھی خرچ تو کرے یہ چھا کرے نبی پاک جو ارسا چے پیو حضور علیہ السلام جو میلاد کرے انہی نیت سا مصطفیٰ جو میلاد کندو مصطفیٰ ایندو مہمان تھی آقا ایندو انہی قیدی کے آزادی ملن دی مریضہ جیسے شفا نتھی ملے اللہ جے عزت جو قسما یو ڈاکٹرن جے پٹھیاں حکیمن جے پٹھیاں خرچ نہ کرے یو نبی پاک جو کاج ای میلاد کرے مصطفیٰ مہمان بنبا یا بیماری بہلی بھی نہیں سبحان اللہ سبحان اللہ جے در بھل گئے جے در بھل گئے آقا کرم کرتے گئے جے در بھل گئے آقا کرم کرتے گئے کسی نے مانگا نہ مانگا او جھولیاں بھرتے گئے کسی نے مانگا نہ مانگا او جھولیاں بھرتے گئے جدھر حبیب کریم جا امتی نبی پاک علیہ السلام پنجے کاج پنجے میلاد میں ایندا رنگ لگی ویندو او جکے گھرندا انن جا تا جھول بھربا پر جکو ن گھرندو انن جا بھی سبحان اللہ محبوب کریم علیہ السلام پیسے جمع کرا دیکھو پانچے میلاد میں پانچے کاج میں تشریف کھڑی ایندا ہے بغداد شریف جو واقع ہوا بس ہانے ٹیم ساتھ نہ تھو جے ان قریب دعائے خیر تھیندی بغداد شریف سبحان اللہ تاجرہ وڈو امیرہ اللہ ایڑن امیرن کے خوش رکھے ایڑن تاجرن کے خوش رکھے دوستو نبی پاک علیہ السلام سا محبت آ جن بھی ربی الاول مہینو اچے تھو نا
وڈو خرچ کرے مصطفی جو میلاد کرے سبحان اللہ میلاد سجائے تو پنڈا رستہ روڈ اللہ اکبر نالو بھی سونو تس سبحان اللہ نالو بھی سبحان اللہ نالو تس حبیب سبحان اللہ حبیب حبیب تاجر سبحان اللہ بغداد جو وڈو تاجر ا وڈو امیر ا بغداد شہر دیاں کیڑیاں نشانیاں اونچیاں لمیاں کھجوراں تن من میرا پرزے پرزے جیویں درزیاں دیاں ہن لیڑا ہوں ان لیڑا وچوں میں کھپنی سیساں رلساں سنگ فقیراں بغداد شہر دے میں ٹکڑے منگساں کرساں میرا ہوں سبحان اللہ حبیب کریم علیہ السلام جا امتی قربان ان بغداد شہر تا او ان بغداد شہر میں نبی پاک جو پروانو تاجرا منو میلاد کندوا اللہ اللہ حبیب کریم علیہ السلام جو کاج سجایو پیوا ربیع الاول مہینو تیوا برساں یہودی جو گھر غیر مسلمان یہودی رہے پیو سو ان پانجے مرس کے چیو تگال بدھ جن بھی ہی مہینو اچے تھو تو ہی مسلمان ہی جھنڈا ہی بینر آئیں خرچ تھا کن اساں جے برساں بیٹھان نہ پٹ جاوا نہ ہنن جی عیدا نہ ہنن جی شادیا نہ ایڑو کو ڈہاڑوا تو ہی چھاجو خرچ تھا کن ہو تا یہودی لیکن مسلمانن سان گڈ رہن جوارو ہوئیو انن جے رواجن رسمن کا واقف ہوئیو او چون لگو مجھے گھر واری اے مسلمان لے انن جو نبی جن جو نام محمد او محبوب انن جو او انن جو رسول جکو ان مہینے میں تشریف وٹھی آیا مکے پاک میں ان جے جمن جی خوشی آمن جی خوشی ان چاہیو تا گال ای آئے تا او تا تھو مکے جے شہر میں ہی بغداد ان کے تا وڈو عرصو گزریو چیتا ہی مسلمان ہے نا ہی مسلمان ہے نا ان جو عقیدو ڈاڈو سٹھو آئی مضبوطا ان جے کرے انہیں دیئے کے سندن میں آنی نہیں کون تھا جنے بھی ربیع الاول مہینوں چتھو جن مصطفیٰ آئیو ہی نہ رہا سبحان اللہ بے شک اچھا او انہیں جی دعوت آ ہاں انہیں جی دعوت آ وہ ایندو جی مسلمانوں جو عقیدو آتا وہ سان جو نبی ایندو چنان جڑو خیال تیڑو خواب بزرگ لکھن تھا تو گفتگو کندے یہودی پانجے بسترے تے ہو انہیں جی گھرواری پانجے بسترے تے کچری کندے کندے بینی کے ننڈر اچی وئی جن میں ننڈر جو اچی وئی تو انہیں جی گھرواری دسے تھی تو سبحان اللہ ما خواب و خواب تھی دسے سبحان اللہ ہنا اولہ طرف ہکڑو نورانی جماعت جو قافلو پہ ہوچے وڈو قافلو اللہ اللہ نورانی چہرہ عربی لباس اللہ اللہ خوبصورت حسین و جمیل ڈاچی تے سوارا کہ بزرگ جو ڈاچی والیاں موڑ محال وے اللہ اکبر ڈاچی تے سوارا حبیب کریم علیہ السلام جا امتی ہن جو نبی پاک علیہ السلام جے غلامن کے
مصطفیٰ جے ذات جے حقیقی حسن کے دیکھو عورت وچاری مست بن جی وئی خواب میں وہ حضور علیہ السلام جے قافلے جے طرف بھجے تھی ائی ونی کہ شخصیت کھا پچھائیں بابا بدھایو تہی قافلو کتھاں جو وا ان چیو تہی قافلو مدینہ منورہ کھا آیا سبحان اللہ کاڈے تھا ونو جو تھیرا حبیب تاجر ان میلاد کیوا ان میلاد میں ہی جماعت ونے تھی ہی سونی صورت وارو ڈاچی تے کیر سوارا چوں تے ایو اساں جو محمد نبی ا ان جو میلاد ا جتھے میلاد تھیندو ا اساں اوتے ویندا ایو اور چمن لگی قربان تواں جے عظمت تا بھلا ایو بدھایو تے جے کنے ماں جے میلاد کیا تے مو وٹ بیندو سبحان اللہ جے ماں کاج کیا تے مو وٹ بیندو اللہ اکبر کا غلام فرمایو تے ہاں مصطفی جی ذات وما ارسلناک الا رحمت للعالمین مصطفی رحمت وارو رحمت للعالمین نبی پاک علیہ السلام جا امتی ان غلام چیو اگر جے تو کھے دعوت عرض رکھنی تے پیریا مسلمان تھی حضور جے قریب آئی قدم چمی نبی پاک علیہ السلام سر تے ہتھ رکھیو آقا ان کے مسلمان کیو کلمو پڑھائی دعوت حضور کے عرض کئی آقا دعوت قبول فرمائی ہانے خواب پورو تھو جاگ تھیا تو روئندے اٹھیا ائی وٹھی دا کئی او فلانا او مجا مڑس اٹھی چئی تے خیر تا ہے چئی تے جلدی اچ تو کے خواب بدھایا چئی تے چھا تھی بدھائی چئی تے ایڑو خواب کدو تو بدھئی کون ہوندو چئی تے مکھے چھا تھی بدھائی ایکڑے پاسے تو پہ کلمو پڑھیو بے پاسے منہ پہ پڑھیو سبحان اللہ سبحان اللہ بھیج دستگیر ایکڑے پاسے نا چیزے تو پہ کلمو پڑھو بیو ہتھ نبی جو مجھے ہتھ میں ہوئے ماں بھی نبی پاک جے مسلمان تھیو کلمو پڑھی تو بھی مسلمان تھیا ہنے اٹھی گھر کے تیار کر نبی جو میلاد کر سبحان اللہ تو مجھے دلبر نبی پاک علیہ السلام جا امتی حضور علیہ السلام جو کاج مبارک میلاد جکو بھی امتی کندو وا مصطفی ان میلاد میں مہمان تھی ایندا ہن جتھے مصطفی اچے یا کیڈی غنیمت ائی رحمت سبحان اللہ سبحان اللہ نبی پاک علیہ السلام جا غلام حضور علیہ السلام حضور جا بچڑا حسنین کریمین علیہ السلام حضرت پاک دامن خاتون نے جنت حضرت مولا علی وڈے شان وارو سبحان اللہ وڈے مان وارو سبحان اللہ اللہ اکبر نبی پاک علیہ السلام جی کوار ام المومنین سبحان اللہ اما آسیہ صدیقہ سبحان اللہ ان کا پوچھا کئی وئی صحابہ پوچھو اما مصطفی جی محبت گھنی کیسا ہوئی سبحان اللہ گھنی محبت کیسا ہوئی اما تی فرمائے تا مردن میں جکا علی سا مو محبت ڈٹھی سبحان اللہ وہ کیسا بھی مو محبت نہ ڈٹھی سبحان اللہ عورتن میں جکا خاتون سا محبت ڈٹھی اڑی عورت کیسا بھی مو نبی جی محبت نہ ڈٹھی ننڈھن میں او جی حسن حسین سا پیار ڈٹھو سبحان اللہ ایڑو کیسا نہ ڈٹھو بابا سائیں تا سب ائی ضد جکو ان سو خراب ا ہکڑی مجی گال تما بدھو پیار محبت میں ہنر مولا حسین علیہ السلام جو